مواطن مساجد كيداما اسلاما كان واجبات كيسي إلهي كويك مضي وكعيب صادي صباح كدين وصيحان ترابي قريقا صلابا قيبالها كدين تو قيمت ايو قريقي جبس وحنا كلاب بحي العقدان سيديد مليان لعب غول السويمان ناشين الله يكوبي لاتدو هاتف كاكم مغنا صلادي صباح باي هيد تبتنا قريقا كسان لغضي تبتنا مركبة حافظ دو غيل غيلنا سبان كذي كسو غلي تبتنا قريقا ما قلنا بيقول العقدة واللقاتي محكمة قبل كمراد الشاح وحيسي وافقسن قضبك بقول ستحي اللباتان حيرك هابك عقابت ايدبك الشيء احمد محمد ابراهيم انا فاضومة محمد لبي استنشره محكمة وحيكو حكمت الدنبيله احمد محمد ابراهيم انا فاضومة محمد ولبي استنشره صد حسن او حري عقابه iyo 700,000 oo ganaax maaliyadeed oo laga xukumay qodobka 480 iyo 480 paragraph 1 xariiq ciqaabta guud hadii uu bixin waayo waxa lagu bedeli doonaa xadigaas xariiq ciqaabta lacag u dhigma waxa lagu bedeli doonaa xadig ciqaabad u dhigma waxa ay ku xukuntay u codskatay xukunka qodobka 480 iyo 480 paragraph 1 xariiq ciqaabta guud xukun sanaha waxa xadiga looga soo bilaabaya maalintii la soo xiray oo taariikhdu ahayd 30/10/2023 xukunkan waxa lagu dhawaaqay maanta taariikhdu tahay 26/11/2023 waxaan ku rajaynaynaa lacagtii dibanaha laga soo dhacay ama laga soo xaday oo cadadkeedu yahay 8,600,000 oo shilin Soomaaliyeed iyo $20 oo lacagta doorta lacagta adaga ayaa maxkamadda ku wareejinaysa soo qaato xaqiisii Ilaahay u soo celiyay oo ninka miskiinka isagoo salaad subax ku maqan laga dhacay xalaal maalka Ilaahay u soo celiyay xoolahiisi ayaan ku wareejinaynaa hadaan nahay maxkamaddii iyadoo dhammaystiran oon shilin ka maqnayn saasaan u sheegnaa oon warbaahintana u sheegnaa dhibanihiina markaati ka yahay dadkana aan u sheegnaa wixiisoo dhammaystiran baa lagu wareejiyey aad iyo aad baad mahadsantihiin waxaa kula mahad celinaa bariiska gaar ahaan ninka askariga ah Shucayb ee salaadii subax qabtay ee uu ku yidhi saan war ku hayno markuu yidhi maarbaan sida maxay istaa maarbaan sida markuu qorigii ku qabtay si maxkamadda uga hor cadaatay ayuu lacag 8,600,000 markaa wuxuu ku yidhi baa la yidhi noo qaybi ana markaaga qaado ana markaaga qaato markaa damiirkiisu sii waayay inuu lacagta qaato saasaa saldhigii lagu keenay cadaaladda lagu qaaday aad iyo aad u mahadsan yahay asturagaasi waan muwaadin dadkiisa shaqeynaya dhammaan booliskuna waa wada mahadsan yihiin hadiyaha bay u taagan yihiin aad iyo aad u mahadsan tihiin xukun sanaha waxaan ku soo aadaynay faldemeedka tuugo ee ku xusan qodobka 480 xariiqa ciqaabta xukun sanuhu wuxuu koor habeenimo oo ay saacadu ahayd 3 habeenimo xilliyada salaada loo kaco dhibanuhu salaadu ku maqan yahay salaadii subax uu jabsaday gurigiisa kana xadi lacag dhan 8,600,000 isagoo lacagtiisita waxaa dareemay ciidanka biliiska oo heegan uu ahaa inay mar kastaba ka hor tagaan ama ka daba tagaan wixii faldembiyeed ee dhaca ciidanka biliis waxay ku guuleysteen inay soo qabtaan xukunsanaha isagoo dhex maraya suuqa magaalada Harkiisa dhexdiisa kadib markii ay dareemeen lacagta uu sito iyagoo awalba horena u yaqaanay inuu falalkaasoo kale ku kaco waxaanay ku guuleysteen inay soo qabtaan saana ay saliga ku geeyaan waxa kale ay sameeyeen ciidanka biliisku maadaama lacagtii iyo xukunsaniiba ay hayeen inay miidiyaha ay ka sheeciyaan sidii si qofkii lahaa uu yimaado saliga dhexe magaalada Harkiisa xagaana waxay imi dhibanaha oo sheegtay lacagtii laga xaday qadarka ahayd iyo sifii looga xaday iyo wixii laga jabsaday lacagta saasna waxay ku aqoonsadeen ciidanka biliisku inuu yahay dhibanihii saxda ahaa maantana waxay maxkamaddu ku dhawaaqday xukunkiisa aad baan ugu mahadnaqaynaa ciidanka biliiska oo mar kasta heegan u ah inay ummadooda u shaqeeyaan si hagalaana wixii falal xadgudub ku ah
قرن بدنا مركز محكمة يو حفيز كحيلان تهور كينا بدون ما حد نطقنا بليس صدقي بشي تمنات أبو كريو صدح لاتك أبارو ليه ديارو المرس إذا سليق الدحي سيبا إذا كلاليا بانكا وحي قعانت كل ديجين إذا سنة قوانسي أها وستبعدن والله عقا يقول كوشي لو هاتشباتك وشغرا يقانيني توقاسو عنها ويارين بحا كوشي كولي ويقول وحا كوشي لا مار كدبنا ويغي وحا كوشي لعق وحكينا السليقة دحا مكتو السليقة الكحان كهاني تريع السليقة وحيوكي شكيس كاين امبارو اسلام مكان عدالته اكو يفتيميهم كدب تلاوي كان بليس قادهان قادني وحكا بذا كو ان الله هذا الله ما داما نهين لبنيه والبنت تاسو لا شقيسة إذا قبلسك وحانو فافيني لعقتي سيلانوه الله لبنيه كيسك الحمد لله رب العالمين لبنيه ونوي ميت أنا كوي ديني أستاميه لعقته لبنها صوا موادن مساجس كإضامة إسلاما كان واجبات كيسي إلى هاي كويك مضي وكعيب صادي صبح كدينا وصيحة ترابي قريقا صلابا قيبالها كدينا توق يميت ايو قريقي تفصلي لعاكتي او صدوقو لحجتا ايو تبيي وحونا قلاب بحي لعاكنا سيديد مليان لعبا غول السويمان لاشين الله يكوبي لاتدار كدينا مكيا وحقا قونا ايدا سلاحة سوحو الشاقين لعاكتها اللي هي اقس بيريان صحان يا خرده بليس كانوا لين هاي وحنو باريس ده كوس سمايني أنا كوي استمعنا قذف كون ناين ناين إن الحنوران ده نلحق لينه كدين وحنو جوجل سينو هسنو قرطوي لعو أنا قاين هو شاكلي سيدي محكمة ده ودولة قاضي ستعود أنا قصو قد بني مسألة كم مغنا صلاة الصبح في هيد يوان صوت كده وصان نقضي تبغى تنقول يوم كصان نقضي تبترى مركبة حافظه وقال قيلنا سبان كذي كسر قلي تبترى قرقي ما قلنا بيقول العقد ولا قاتي ساسا قام ببحري ساسا تبترى نونا بلا ساس كسر مر مروان سكر سمرى مركا إلى ما ذكر قالوا سكر شغته كل ما سكر دون توان سكر سمرى كبعدي مركي ما لك سو جذبتي أي أي هي إذا كقرب كذا قال أي سو شعيين لعقتها مركز أساساً صاحب قال إن شاء الله كوجل إسمان كشغية كارهان كله كشغية إلا حكومة ديارة إلا حكومة ديم كتلسا إسمان كشغيني طل مركز مقالو مركز إسمان لحد ما قولوا بقى مركز ديل شو قام بشر بقول مركز أوريا أنكر رأجو أم بقى قلتوا ولا كلا كانوا كرتا أم بقى قلتوا ولا كلا كانوا كرتا أم بقى هو فرستا ذو كلا كانوا كرتا أذو إلا ده مع الدول دي سيرايا لم مكتلسا ساس ما لعبت ورني كل بس دقة كردي وحنا كان آذي آذي ما هذا علية هي ذيك بيلسة ذيك سيد شغل حقبة كودا يس شعب كودا وادي جين يعني آذي آذي ما هذا علية سيدا هجرلان تي شعب كودا كوش خيانيان آذ بلقوا مع النغية أنا قال كوه اللي ما قال لي بناها أحمد إسماعيل يوسف أو آذي بناها العقتل أي كم بغنيت إلا جح هذي وحال وقوم بخذ لقي لا أرين تاس مركي أي شاعيين بوريسكو مركي شاعيين أي أنا صور هذه لأن أقول لي بس سيف عبا للو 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 قبتي وأنا لبا وأنا لبا على كيسكي إلى أنا لقو دبلاه إلى أنا لهاي إلى أنا لقو دبلاه لهاي العقد أي كم بغنت هاي سيدا دراديد وحال ما حد قار أنا أقول لقي لا تليها بسلي جبوريسكا أحمد ظاهر
تالي بارها دب بارها صديق الحاء مختار إيوه لينك قعدت كده جاي شعيب أحمد أوه استجوا حما تور تكوس تجيري دك نوكا ما حد زده أقولنا وراها لمن كاس وانو ما حد لقينا سأسأل العيد تكوس وحركة شيء أقول سجله وأنا لقى قاضي وانو يالني حكمت دي أبو دولة هذا والله قد بيجي كرسوره وكي هاي بوسة أربعة لوجو ما حد لقينا لمن كان بده حدا هاوشاس إيه بوريسك كارهال إيه تليه هذا جود وانو أركنه إنه حجر الآن ومدودة هيك الأقويين أو أيوة هذيك يعني دفاع الجدع. وفي أب وبلكش العصر يوقع قبطر عيادي إذا نماني ليت سيدا ساد سهل إيفيسي بلاس حوالة تاج بانجيغا إيادي جزجاسين تا أكوسور تقرينا يعينا صوماليا قيمة جوك صور الكرتير. وفي أب كلاسو الدك أب ستوركا أم بلي ستوركا وفي إسكحرها قرنجوكتا يقوم بجوكتا